بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 8 شعبان المعظم دی اور 7 فروری دی تاریخ تے 28 ماہمہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ او کہیں سیاݨے آکھیا ہا کہ دنیا ہک سٹیج ہے، اساں سارے اداکار ہوں۔ کوئی ہیرو ہے، کوئی ولن ہے، کوئی کینجھا کردار پیا ادا کریندے، کوئی کینجھا کردار پیا ادا کریندے۔ ایویں تہاکوں کل ہی کجھ کرداراں دے بارے ݙسایا سے، اڄ ولا ہوں ڳالھ کوں ٹریندے ہوئے ذکر کریسوں کہ کجھ بندے مارݨ آلے ہوندن، کجھ بچاوݨ آلے ہوندن۔ ایویں انہیں دے ذمے اے ہوندے کہ تساں اے جرم کرو، ٻئے ہوندن بندے جیڑھے او جرم کنوں بچیندے پئے ہوون۔ اچھا، ولا کوئی خاص کم تھی ونڄے تاں او ولا تہاݙا ہووے، دوست، بھرا یا واقف کار، تاں ہک فخر جیہاں محسوس تھیندے۔ اڄ جیڑھی میں ہک ڳالھ دا ذکر کریساں، اوندے وچ میݙا دوست جیڑھا ہے او انوالو ہے۔ میکوں انتہائی خوشی تھئی ہے، اوکوں مبارکبادی وی ݙیسوں، تفصیل وی تہاکوں ݙسیسوں۔ تساں چینل دے اتے آئے ویٹھو پہلی دفعہ، اینکوں کر گھنو سبسکرائب، ولا آ کے میں ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ڳالھ تھیندی پئی سٹیج دی، ڳالھ تھیندی پئی اداکاریں دی۔ جیویں اوں سیاݨے آکھیے کہ ہر کوئی اتھاں اپݨے اپݨے حصے دا کردار ادا کریندا پئے۔ میں گزارش کیتی تہاکوں ہک یوٹیوب چینل دے بارے، ولا ولا ذکر کرݨ ہی اچھا نہیں لڳدا، لیکن کنٹینیوسلی تساں جیڑھی محبت شو کریندے پیو، اوندا ذکر نہ کروں تاں اے وی بددیانتی ہوسی۔ ٻہوں سارے دوستیں میݙی ڳالھ کوں سݨدے ہوئے مالی مدد وی کیتی ہے انہیں لوگیں دی، اخلاقی مدد وی کیتی ہے انہیں لوگیں دی۔ مطلب ونڄ کے چینل کوں سبسکرائب کیتے نے، ولا اے وی آہدن کہ اساں ممتاز طارق دی طرفوں آئے ٻیٹھوں۔ ٻہوں اچھی ڳالھ ہے، ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ تساں سارے بھراویں دے اتے میکوں ماݨ ہے، میݙا ماݨ انشاءاللہ تساں سلامت رکھسو ہمیشہ واسطے۔ اندوں اپݨے ویڈیو تے ڳالھیں آلے پاسے۔ گزارش ہے کہ ضلع نوشہرہ دے وچ پولیس کوں کال تھیندی ہے کہ ہک بدبخت پیو نے اپݨی بیٹی کوں جیڑھا ہے نا زندہ دفن کر ݙتا ہے۔ اے خفیہ اطلاع ہئی، پولیس موو کیتے بر وقت۔ لیکن جیڑھے ویلے اطلاع ملی ہے، کافی سارا ٹائم گزر چکا ہا۔ پولیس اتھائیں ڳئی ہے، انہیں کوں او مدفن دی جاہ ڳولیندے ہوئے وی کجھ ٹائم لڳ ڳئے، لیکن او شکر الحمدللہ اتھاں پہنچن۔ او جیڑھے ویلے قبر کشائی کیتی ہے نے، ٻال زندہ سلامت انہیں کوں مل ڳئی ہے۔ اونکوں ہاسپٹل گھن ڳئن، لیکن ٻال کوں نمونیا تے بخار اے جیڑھا ہے نوٹ کیتا ڳئے۔ ٻال ہک ہفتہ پورا ہسپتال دے وچ زیر علاج رہ ڳئی ہے۔ او جیڑھے ویلے ہسپتال چوں ڈسچارج تھئی ہے، ہسپتال دے گیٹ دے اتے ہک بندہ جیڑھا پاک فوج دے وچ میجر دا عہدیدار ہے، او اوں ٻال کوں گود گھنݨ دے واسطے منتظر کھڑا ہا۔ اے تساں نال دا نال ویڈیو ݙیہدے پیو، اوں ٻال کوں جیڑھا ہے آن کے اوں میجر صاحب جیڑھا ہے چاتے، اوں آکھیے میں اپݨی دھی بݨا کے اینکوں پلیساں اور ایندا خیال رکھیساں، میݙی بیٹی کائنا ہئی، اے میکوں ملی ونڄے، لہذا او ٻچی جیڑھی ہئی اوں میجر صاحب کوں سونپ ݙتی ڳئی ہے۔ ہݨ تساں نصیب ݙیکھو اوں ٻال دے کہ سکا پیو جیندا او خون ہئی، اونکوں قبر دے وچ دفنا ݙتے سی آ کے۔ لیکن اوں پروردگار کوں اوندی حیاتی مطلوب ہئی، اوندا شاید اچھا مستقبل ہی مطلوب ہا۔ پتہ نہیں او پیو کینجھا ہا، جیڑھے آن کرہیں اوں ٻال کوں زندہ دفن کر ݙتا ہا۔ ہݨ او ٻال جیڑھے بندے کنے ڳئی ہے، شاید اتھاں بہتر زندگی گزار سڳے۔ اللہ تبارک و تعالیٰ اینجھے والدین کوں ہدایت ݙیوے۔ ہݨ میں انداں ݙوجھی ڳالھ آلے پاسے۔ ہݨ اندوں ویڈیو دی ݙوجھی ڳالھ آلے پاسے۔ اے ڳالھ ہے مظفر ڳڑھ دی۔ مظفر ڳڑھ دے تھاݨہ شاہ جمال دے وچ ساݙا ہک بھرا ہے، رضوان شاہد مہوٹا۔ اوندا تعارف میکوں پولیس مین کنوں زیادہ بہتر جیڑھا لڳدے، او ہک ادیب دے طور تے لڳدے۔ صاحب کتاب شاعر ہن او۔ ولا سوشل میڈیا دے اتے یوٹیوبر وی ہن، انہیں کوں ٹک ٹاکر وی تساں آکھ سڳدو۔ جیڑھی لوگیں دی رہنمائی ہے، لوگیں دی خدمت ہے، او صرف تھاݨے دے وچ ٻہہ کریں، رہ کریں نہیں کریندے، یا محکمہ پولیس وچ رہ کریں نہیں کریندے۔ انہیں دیاں ویڈیوز یوٹیوب تے تساں ونڄ ݙیکھ سڳدو، او وی کافی معلوماتی وی ہوندن، معاشرے دی بہتری دے واسطے او ہیلپ فل ویڈیوز بݨیندن اور انہیں دے چینل کوں ݙٹھا کرو تساں۔ مطلب ہمہ جہت شخصیت ہن، ہک ادیب وی ہن، سوشل میڈیا انفلوئنسر وی ہن اور ہک ٻہوں اچھے پولیس آفیسر وی ہن۔ بھائی بندی والا تعلق ہے۔ میݙا یقین کرو فخر کنے سینہ چوڑا تھی ڳئے کہ رضوان شاہد بھرا نے اقبال دی زندگی بچائی ہے۔ ہݨ ڳالھ ایویں ہے کہ اے اپݨے معمول دی جرائم پڑتال دے واسطے گشت دے اتے ودے ہن تے اتھاں جیڑھا ہے انہیں کوں کہیں راہگیر نے آ کے ݙسے کہ فلاں جا جیڑھے درخت کھڑن تھئے، امبیں دے میݙا خیال ہے درخت ہن، اوندے وچ ہک ٻال رسی دے نال لڑکیا کھڑے۔ انہیں کوئک ریسپانس کیتے، پولیس اونویں ڄل سئیں کریندی ہے، مٹھی ماڑی تھیندی ہے، لیکن رضوان شاہد صاحب ایفیشنٹ پولیس افسر ہن۔ اے اپݨے جیڑھے ہک ݙو اہلکار نال ہن، انہیں کوں گھن کرائیں فوراً موقع دے اتے پہنچن۔ ٻال دی غالباً رسی جیڑھی ہئی، جیڑھی نال او لڑکایا ڳیا ہا، او ترٹ چکی ہئی، لیکن ٻال تلے ڈھٹھا پیا ہا۔ اونکوں انہیں ونڄ سدھا کیتے۔ گلے دے وچ جیڑھا ہے اتھاں نیل دے نشان پئے پئے ہن، او یعنی کہ گردن شدید گھٹیج ڳئی ہے رسی دی وجہ، اتھاں نیلا نشان پئے ڳیا ہا۔ ٻال کوں انہیں چاتے، انہیں ریسکیو کیتے، زندہ سلامت ہا ٻال۔ اونکوں ہسپتال چیک اپ وی کروائے نے، سارا کجھ کیتے نے۔ ہݨ ڳالھ کیا ہئی؟ ڳالھ اے ہئی کہ پیو سکے آ کرائیں ٻال کوں لڑکا کھڑا ہے۔ ٻال دی عمر ہے صرف 3، 4 سال۔ ہݨ 3، 4 سال دا ٻال کیا ایشو تھی سڳدا ہے؟ میں اپݨے بھرا رضوان شاہد ایس ایچ او صاحب نال رابطہ کیتم سویرے۔ انہیں ݙسایا کہ سئیں آہدن اے پاڳل آدمی ہے۔ ہݨ ہنیں دے بقول کہ ایں پاڳل کوں ٻال ڄݨݨ دا پتہ ہے پیا۔ اے پتہ کائنی کہ ٻال کیویں پلیندن، کیا ٻال کوں ونڄ کے پھاسی دے اتے لڑکا کھڑاوݨ، اینکوں اساں ہݨ پاڳل پن سمجھ کر اگنور کر ݙیوں۔ ولا میں پچھم سئیں اونکوں گرفتار کیتے وے اوں درندے کوں؟ اوں آکھیا جی ہا گرفتار ہی کیتے سے۔ اے تساں تصویر اچ ݙیہدے پیو، ایف I R ہی کٹیج ڳئی انہاں دے خلاف، جیڑھی ہݨ قانونی کارروائی ہوسی رضوان شاہد بھرا کریسی۔ میں رضوان شاہد صاحب تہاکوں مبارکباد ݙینداں، being a brother, being a Pakistani، تساں ٻہوں اچھے اور شاندار آفیسر ہو، کیونکہ رضوان شاہد صاحب اساݙے اپݨے ایریے دے وچ بطور ایس ایچ او خدمات ݙے کے ڳئے ہوئے ہن۔ جامپور تھانہ صدر دے وچ او تعینات رہ ڳئن، انہیں کوں ڄاݨدوں، انہیں جیڑھے جیڑھے کم کیتے ہن، اوہی ساݙے سامݨے ہن پئے۔ ایفیشنٹ پولیس آفیسر ہن، جیندے اتے بلاشبہ انہیں دا محکمہ فخر کر سڳدے، ناز کر سڳدے۔ لیکن شاہد رضوان بھائی، اساکوں تہاݙے اتے سب کنے زیادہ فخر ہے، کیونکہ اساں تہاکوں ڄاݨدوں، تہاکوں سنڄاݨدوں، اور جیڑھے ویلے کوئی ڄاݨ سنڄاݨ والا بندہ کوئی اچھا کم یا وݙا کم کر کھڑے، اوندے وچ بلاشبہ فخر تھیندے انسان کوں۔ تساں ہک انسان دی، ٻال دی جان بچائی ہے۔ اللہ کریسی او معاشرے دا مفید شہری بݨسی، اور او ظالم پیو جینکوں ہݨ ڳلپ دا لبادہ اڑھویندے پئن، تساں انشاءاللہ ایں کیس کوں معیاری تفتیش دے ذریعے جیڑھا کجھ قانون آہدا ہوسی، اوندے مطابق اوں ظالم کوں سزا ݙیویسو انشاءاللہ۔ ونس اگین میں تہاکوں مبارکباد ݙینداں۔ ایویں اپݨے کم کار دے وچ ایفیشنٹ رہو۔ تساں ہک ٻال دی جان بچا کرائیں پوری انسانیت کوں بچائے وے۔ دوبارہ میں تہاکوں مبارکباد ݙینداں۔ اے ݙوہیں ڳالھیں سݨ کرائیں اے ثابت تھیندے کہ مارݨ والے کنوں نا بچاوݨ والا زیادہ تکڑا ہے۔ او جینکوں رکھے، اونکوں چک کوئی نہیں سڳدا۔ سکے پیو ہن ݙونہائیں جائیں دے اتے۔ ہک نے اپݨے ٻال کوں اپݨے ہتھ نال پھاسی لا ݙتی ہے۔ شاید اوں سمجھا ہووے ٻال مر ڳیا ہوسی، لیکن قدرت نے ہوں ویلے ایسا سبب بݨائے کہ پولیس اپݨے گشت دے اتے ودی ہئی تھئی، نزدیک ودی ہئی تھئی، انہیں کوں ݙسایا ڳئے اور پولیس والے کوں شاید ہوں اللہ تبارک و تعالیٰ ایہا ݙتی ہووے کہ جلدی پہنچو، اور او جلدی پہنچ ڳئے ہن۔ اور اوندے نتیجے دے وچ جان بچ ڳئی ہے۔ ݙوجھے ظالم باپ نے اپݨی بیٹی کوں زندہ درگور کیتے، اوندی وی کہیں نہ کہیں طرح وی اطلاع اللہ تبارک و تعالیٰ نے انسانیں تک پہنچا ݙتی ہے۔ اتھائیں ادارے، ادارے دے اہلکار حرکت دے وچ ہن، انہیں ونڄ کے اوں ٻال کوں برآمد کیتے، اوندا دوا علاج کیتے نے۔ ولا اللہ تبارک و تعالیٰ نے اوندی بنسبت بہتر باپ اوں بیٹی کوں عطا کر ݙتے۔ انشاءاللہ او بیٹی وی معاشرے دا ہک حصہ بݨسی اور ہک مثبت انسان بݨ کر ہی سامݨے ہوسی۔ اللہ تبارک و تعالیٰ کنے دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ انجھ لوکاں کوں حیا ݙیوے۔ ٻال ڄݨیندے ہیوے، انہیں کوں ولا پالݨ جیڑھا ہے تہاکوں مصیبت لڳدی ہے۔ کوئی ڳالھ جو آوے، کوئی ٹینشن جو آوے، کوئی مسئلہ جو آوے، او ٻال قصوروار تھی ویندے۔ ہونکوں سزا ݙیوݨ دے اتے تل ویندو۔ دھی ہئی یا پتر ہا، انہیں معصومیں دا کیا قصور ہا؟ با اللہ ساکوں سمجھ ݙیوے، سمجھداری والی زندگی گزارݨ ݙیوے۔ انجھے اے گناہ عظیم ہے، اپݨی اولاد کوں اپݨے ہتھ دے نال قتل کرݨ گناہ عظیم ہے۔ اساکوں ایسے گناہیں کنے بچاوے۔ تساں، تہاݙی اولاد، تہاݙے رشتہ دار، تہاݙے دوست، ساریاں دی خیر ہووے، سلامتی ہووے تساں ساریاں دے اتے، تساں سارے خوش رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻئی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔